جی ناظرین، تساں عوام دی آواز، اپݨی آواز سݨدے پئے ہاوے اور اوندے اتوں بخوبی اندازہ کیتا ہوسی کہ اتھوں دے جیڑھے پالیٹیشن ہن پئے، مقامی سیاسی قیادت ہے پئی، انہاں دے بارے اے چیز بڑی واضح تھیندی ہوئی نظر آندی پئی ہے کہ انہاں دی توجہ اپݨے حلقے دے اتے کوئی نہیں، چاہے او موجودہ قیادت ہے پئی یا او پچھوں جیڑھی قیادت ٹردی آندی پئی ہے، جیڑھے ایم این ایز بݨدے ہن، ایم پی ایز بݨدے ہن، یا اتھوں دی جیڑھی آواز بلند کرݨی ہئی، او انہاں نے ایواناں دے اندر نہیں کیتی۔ تخت لاہور والے چاہے ایم پی اے صاحبان جیڑھے اتھاں پہنچدے ہن یا مرکز اسلام آباد اچ آوݨ والے، انہاں دا وی ایہو حال ساکوں نظر آندا پئے۔ کیونکہ جیڑھے کہیں سکول دے بارے اتھوں دے مقامی لوگ اے آکھن کہ او ہک اصطبل بݨ چکے، تاں اوں کن وݙے افسوس دی ڳالھ نہ ہوسی۔ فاروق اعظم ملک صاحب ساکوں جوائن کریندے پن، سابق وفاقی وزیر ہن پئے اور سینئر پالیٹیشن ہن پئے بہاولپور دے۔ فاروق اعظم ملک صاحب، ٻہوں شکریہ ساکوں جوائن کرݨ دا، تساں جوائن کیتے ساکوں۔ احمد پور شرقیہ کوں اساں ݙیہدے پئے ہیں، لیکن پہلے اساں اچ شریف کوں وی ݙٹھا ہئی۔ بڑی ہک لمبی تاریخ رکھݨ والے اے شہر ہن پئے، خاص طور تے جیڑھا احمد پور شرقیہ اڄ ساݙا فوکس ہے، ایندے اتے تہاݙا پوائنٹ آف ویو۔ لیکن اتنے مسائل نظر آندن، تعلیم کوئی نہیں، صحت کوئی نہیں، تاریخی جیڑھے مقامات ہن پئے، یعنی کہ تساں ہݨ ہک ایگزامپل اے وی گھن گھنو کہ جیڑھا قلعہ ہئی، سردار احمد خان پرچاݨی نے بݨوایا ہئی، او تھانہ سی ٹی ڈی کوں ݙے ݙتا ڳئے۔ مطلب اے حد ساکوں نظر آندی پئی، ایندا ذمہ دار کیں کوں سمجھیندے وے سئیں؟ ذمہ دار تاں سئیں ڳالھ ہے، جݙݨ دا میں بہاولپور دے حوالے نال ایہو کریساں کہ جݙݨ دی ساکوں ریاست پاکستان وچ رلی تے بعد ساݙی صوبائی حیثیت ختم تھئی تے اے جنہاں پنجاب دے تلے اساں آئے سے، انہاں کوں ساݙے نہ انہاں جئیں دی اہمیت دا پتہ ہے، نہ انہاں کوں مقدس مقامات دا، حتیٰ کہ ݙیراور سماں قلعہ جیڑھا ہے، اوندا وی اے حال ہے جو تساں ونڄ تے ݙیکھو، ایویں پتہ لڳدے لوگ ٻاہر دے ملکاں نے آفر کیتی ہے آ تے کہ اساں جناب ایکوں رکھ گھندے ہیں تے اساں آثار قدیمہ شامل کر تے کروڑاں روپے لیسوں، لیکن اساں اتنے ساݙے، کیا آکھݨا، حکمران یا اساں لوگ اتنے بدبخت ہیں کہ اتنے قیمت، اور ݙیراور وچ پورے چولستان وچ قلعیاں دی ہک لائن ہے۔ جی۔ تساں اوندا اندازہ نہیں کر سکدے کہ ٻئے کتنے مقامات ہن، خاص طور تے او جیڑھا احمد پور وچ آندے، اور احمد پور دے چند فاصلے تے نواب بہاولپور دا، تہاکوں پتہ ہے کہ سعدے گڑھ پیلس تے ٻئے مقامات تساں کݙیں خود ڳئے ہوسو۔ جی۔ تے اساں ایندے اتے کیا آکھ سکدے ہیں سوائے ایندے کہ بھئی چپ کر تے بندہ نہیں، فاروق اعظم ملک صاحب، تساں اتنا بے بسی اور لاچاری دا ذکر کریندے پئے وے، اتنے سینئر پالیٹیشن تھی کے، کہ اساں کیا آکھ سڳدے ہیں؟ اگر سندھی قوم جیڑھے او کراچی ونڄ سڳدی ہے 2 لکھ بندہ گھن کے، کیا تساں بہاولپور دے جیڑھے اتنے نامور سیاستدان ہیوے، چاہے او مخدوم ہن پئے، ترین ہن پئے، یا ملک فیملی ہے پئی، چنڑ فیملی ہے پئی، وارن فیملی ہے پئی، شیخ فیملی ہے پئی، تساں اتنے بے بس ہیوے کہ اپݨے رائٹس کیتے، اپݨے لوگاں دے بنیادی حقوق کیتے، نہ اسمبلی اچ تساں 60 ایم این اے ڳالھ کر سڳدے وے، نہ تساں وزیر بݨ کے ڳالھ کر سڳدے وے، نہ تہاݙا 130 ایم پی اے پنجاب اسمبلی اچ ٻول سڳدے، نہ تساں بہاولپور کٹھے تھی سڳدے وے سئیں۔ سئیں، اساں تاں میں سب توں پہلے اتھوں دے مقامی قیادت یا پولیٹیشنز کوں بلیم کرنا نا، جس وچ میں خود وی شامل ہاں، کہ انہاں دا ہی قصور ہے، اتنی اتھوں نالائق قیادت ڳئی ہے۔ لیکن میں انفرادی طور تے تاں میں جݙݨ وی اسمبلی اچ ڳیا، میں بہاولپور صوبے دی ڳالھ کیتی، اتھوں دے حقوق، بلکہ کوئی ایسا اجلاس کوئی نہیں۔ میں تہاکوں ملک صاحب، میں تہاݙی صرف انڈیویجول تہاݙی ذات دا نہیں آہدا پیا۔ میں اوور آل جیڑھی ساݙے سامݨے پکچر آندی ہے کہ مہان قیادت ہے پئی اتھوں دی، لیکن جی سئیں۔ او اوندے چ اے سی کہ اصل وچ اتھوں دا ہک کلچر ایہو تھی چکے، جیڑھے صوبے دے وی جیڑھے لوگ بݨے ہن، اتھاں ونڄ تے وکا ڳئے ہن، تے انہاں کوں ہک غلامی دا، اڄݨ توݨی او پنجاب دی غلامی دا یا بیوروکریسی دا، او انہاں دے ڳلے چوں نہیں پیا نکلدا۔ لیکن ہݨ نواں جیڑھا سلسلہ ہے اور نویں جیڑھے لوگ ہن، نویں جیڑھی جنریشن ہے، او انشاءاللہ پوری طرح ہوشیار ہے اور پوری طرح انوالو ہے۔ اور اللہ کریسی، اساں اے وی سوچی کھڑے ہوں کہ اساں اپݨے احتجاج شروع کریندے پئے ہیں انہاں مسائل دے حوالے نال۔ اور سب توں وݙا کلاسرا صاحب، میں تہاکوں ݙسیساں کہ تساں حیران تھیسو کہ ساݙا 95% جیڑھا ہے او زراعت دا مسئلہ ہے۔ اور اے چولستان دا 60 لکھ ایکڑ ہے، جیندا تحصیل احمد پور، بلکہ اے تاں سݨ تے حیرانی تھی، تحصیل احمد پور ساݙے ڈویژن دی سب توں وݙی تحصیل ہے۔